Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, bonjour. J'espère que vous allez bien et j'espère que vous avez déjà commencé à préparer vos leçons pour l'examen régional. Donc, في هذه الحصة إن شاء الله وبيان في هذا الفيديو إن شاء الله غادي نحاولوا نخدموا على واحد الدرس اللي هو مهم جدا بالنسبة لجميع المستويات، يعني tronc commun جدع مشترك وبالنسبة للبروميير اني بكالوريا وإيجالمون دوزيام اني بكالوريا. هذا الدرس اللي هو لي فيغور دو ستيل. دونك في هذا الفيديو غنحاول ان شاء الله نشرح لكم اشنا هو ولا اشنا هما بعدا لي فيغور دو ستيل، اش كنقصدو بلي فيغور دو ستيل، وغنحاول نخدموا على المجموعه الاولى، حيت لي فيغور دو ستيل بيان سور يعني مقسمين لمجموعات وهما بزاف. دونك يعني غتجي لنا فيديو طويله بزاف، يعني اللي غادي نخدموا فيها كاع لي فيديو دو ستيل. دونك غنحاول في هذا الفيديو نقتصر فقط على المجموعه الاولى اللي هما لي فيغور دانالوجي، اي ايغالمون نشرح لكم اشنا هي لي فيغور دو ستيل. اذا يلا معايا نشوفوا ان شاء الله هاد لي فيديو دو ستيل. اذا على بركه الله نبداو لا فيديو ديالنا. السؤال الاول اللي نقدروا نطرحوا، يعني اللي كنسمعوا كنهضروا على لي فيغور دو ستيل سواء في القسم او في الابغال اكسيتيرا. دونك اشنا هي هاد لي فيغور دو ستيل؟ اش يكونوا لي فيغور دو ستيل؟ شنو كتعني فيغور دو ستيل؟ دونك الجواب الاول اللي نقدر نعطيه لكم انه هاد لي فيغور دو ستيل كتقراوهم بعدا في اللغه العربيه، يعني في اللغه العربيه كتقراو لي فيغور دو ستيل. دونك لي فيغور دو ستيل في اللغه العربيه هما الاساليب البديعيه، الاساليب البلاغه اكسيتيرا، يعني بحال هكا باش كتقراوهم في العربيه، وهما يعني دوك لا كومباريزون، يعني في العربيه المقارنه، التشبيه، الاستعاره، المجاز، التشخيص اكسيتيرا. اوكي، يعني هادو هما لي فيغور دو ستيل اون فرونسي. دونك اون فرونسي كنسميهم لي فيغور دو ستيل ou bien également figure de rhétorique. هاد جوج سميات ويقدر تسمع يعني تسمع بهم d'une autre par une autre manière. Donc la première question qui se pose, qui est une figure de style? شنو هي une figure de style؟ اش كتعني une figure de style؟ Donc la réponse est une figure de style est un procédé d'écriture ou d'expression. يعني la figure de style هي واحد لو بروسيدي، واحد لو مويان، واحد الوسيله كنستعملوها سواء في ليكريتور او بيان في ليكسبرسيون، سواء في الكتابه اللي كنبغيو نكتبو نص، انشاء، جمله اكسيتيرا، او بيان ديكسبرسيون، بروسيدي ديكسبرسيون، يعني واحد الوسيله كنستعملوها في التعبير اللي كنبغيو نعبروا على واحد الحاجه. اوكي، دونك شنو كدير هاد يعني figure de style? Donc qui vise, hein, il vise à modifier le langage ordinaire. Donc cette figure de style elle modifie، يعني بحال قلتي كتزيد شي حوايج على هذا لو لونغاج اللي هو اوردينير، لو لونغاج اللي كان اوردينير، يعني ديك اللغه اللي كانت عاديه سامبل كتموديفي فيها. Qu'est-ce qu'il modifie? Donc il modifie, ou bien il modifie ce langage ordinaire pour le rendre plus expressif, hein, pour le rendre plus expressif. Donc كتجعل هذا اللونغاج اللي هو كان اوردينير، كان عادي سامبل، كتجعل منه اكثر تعبيرا. يعني ذاك الشخص مع ملي كتهضر ولا فاش كتكتب واحد النص انشائي اكسيتيرا، كتحاول تستعمل جمل، كتحاول تستعمل صور، سورتو الشعر كنقولوا الصور الشعريه، دوك الصور الشعريه هما لي فيغور دو ستيل تاعك. دونك كتحاول تستعملهم باش انك تعبر اكثر وباش انك توصل واحد الميساج اللي هو يعني فيه واحد الاسلوب، واحد الستيل ديالك، يعني وداك اللي كيقرا ولا داك اللي كيسمع يعني كيفهم اكثر، ولا يعني كيعجبو داك الكلام اللي قلتي ولا داك يعني النص اللي كتبتي. اوكي، اذا غنحاولوا نبداو دابا بالمجموعه الاولى، لي فيغور d'analogie. Donc, nous allons commencer maintenant par le premier groupe. Donc, les figures de style qui ont des catégories, les figures d'analogie,
les figures de possession, les figures de subsistance, les figures, etc. Ok? Les figures d'insistance également. Alors, nous allons commencer par le premier groupe, les figures d'analogie. Analogie, ok? Donc, qu'est-ce que les figures d'analogie? Les figures d'analogie sont des figures de ressemblance, ok? De ressemblance. Ok? Alors, ce sont des figures de ressemblance. Ils mettent en relief, les caractéristiques communes, les caractéristiques communes entre des objets, entre une personne et un objet, entre des personnes, etc. يعني هذه فيجور d'analogie شنو هي المهمه ديالهم شنو هو l'objectif ديالهم ولا شنو هو الدور باش كيقوموا دونك كيديروا ressemblance وكيقدموا لنا لي بوين كومان يعني بين جوج ديال الاشياء اوكي دونك غادي نشوفوا يعني دي فيجور دو ستيل اللي كاينين في هذه المجموعه هذه. Premièrement, la comparaison. La comparaison اللي مشهوره كلشي يقدر يعرفها مي بارفوا كتفلت لينا الا تبدل ديك كوم. اوكي دونك on va voir la comparaison. Donc qu'est-ce que la comparaison? La comparaison, elle évoque un objet. Elle évoque un objet. يعني كتقول لنا واحد l'objet ou bien une personne. اللي هو كنسميوه le comparé. المشبه. Ok? En établissant un lien de ressemblance avec un autre objet. كتقول واحد l'objet وكدير معاه واحد الربط ان ليان دو ريسومبلونس كتربط معاه واحد ليان دو ريسومبلونس يعني واحد الرابط ديال التشبيه افيك ان اوتر اوبجي مع واحد اوبجي اخر يعني هنا كيكون عندنا دوز اوبجي دو واحد الشيء وواحد الشيء اخر ولا انسان مع شيء ولا انسان مع انسان اكسيتيرا اوكي دو شوز المهم كيكون عندنا جوج ديال الحوايج هنا واحد كنسميوه لو كومباري والثاني كنسميوه لو كومبارون لو كومباري لو كومبارون خصكم تفرقوا بيناتهم وتعرفوا حيت بعض المرات كيطلب تعطاك جمله كيقول لك استخرج منها لو كومباري لو كومبارون اي لو تيب دو كومباريزون دونك لو بروميير اوبجي تيكون لو كومباري اللي هو المشبه يعني داك لوبجي اللي بغينا نشبهوه بحاجه اخرى واللوبجي الثاني كيكون لو كومبارون دونك هنايا ايتابلي ان ليان دو ريسومبلونس au moyen d'un outil de comparatif, ou bien au moyen d'un outil comparatif, ou bien au moyen d'un outil de comparaison. Ok? يعني كنديروا هاد la comparaison, هاد lien, بواحد le moyen كنسميوه outil comparatif ou bien outil de comparaison. يعني واحد الأداة تشبيه، العربية أداة تشبيه، كما etc. Donc en français, les moyens de comparaison, les outils de comparaison sont comme, ainsi que, tel que, plus que, moins que, pareil à, semblable à, etc. Ok? يعني كاينين بزاف ديال لي زوتي دو كومباريزون ماشي فقط كوم حيت كاين اللي غير كيعرف يعني لا فراز يعني لا فيغور دو سي ديال لا كومباريزون كوم سا يعني كتعطيه جمله اخرى فيه مثلا انسي كو تيل كو بلو كو اكسيتيرا سا كيتلف ما كيعرفش مازال واش هذيك سي اون كومباريزون اوكي دونك هاد لي زوتي دو كومباريزون خصكم تعرفوهم خصكم تحفظوهم وبيان سور باش تعرفوهم خصك مره تشوف كاع لي فراز اللي فيهم لا كومباريزون راه فيهم هاد لي زوتي دو كومباريزون دونك نعاودو نشرحو لا كومباريزون La comparaison, il évoque deux objets. Un objet كنسميوه comparé, un autre objet comparant. Donc, كيكون واحد ليان دو ressemblance يعني واحد رابط ديال التشابه بين هاد لي دوز اوبجي par un moyen اللي هو outil comparatif. Exemple, donc نشوفوا هذا l'exemple هذا la lampe, donc la lampe هي البوله, ok? La lampe brille comme une étoile. La lampe, c'est un objet. Donc, l'objet, un objet lourd, ok? Et on va le comparer. Brille, brille comme une étoile. L'objet, c'est l'étoile, ok? Elle brille comme une étoile.
دونك هنا شنو درنا تشبيه بين جوج الحوايج اللي هي لا لامب والثانيه اللي هي ليطوال اللي هي نجمه. اوكي، شنو هو هنايا يعني التشابه بيناتهم؟ هو هاد بغي. اوكي، يعني لو بوين كومان caractéristique commune entre les deux objets il y a brille, l'effet ديال brille. Ok, donc هذه c'est une comparaison. نقدر نلقاو كما قلت لكم يعني في الفراز اخرين d'autres moyens ou bien d'autres types de comparaison. Ok, مثلا ce garçon il est plus grand que celui-là. Ok, يعني هذا الطفل هذا ولا هذا الدري هذا يعني كبير في الطول على هذا الاخر. درنا هنايا كومباريزون بين هاد جوج الدراري في الطول. اوكي، قلنا هذا يعني كبير في الطول على هذا الاخر هذا. اوكي، ولا موان كو اكسيتيرا. اوكي، دونك هنايا خصكم تعرفوا هاد لي زوتي دو كومباريزون باش تعرف يعني لا كومباريزون هي يعني ساهله. Deuxième figure de style, la métaphore. Donc, qu'est-ce qu'une métaphore? Alors, une métaphore, c'est l'association de deux choses. Hein? Association, deux choses communes, communs sans moyen de comparaison. Ok, ولكن sans outil de comparaison. يعني ما كنديرش هنايا l'outil ديال de comparaison. Ok, ما كاينش l'outil ولا le moyen de comparaison اللي شفناه هنايا comme etc. Exemple باش يوضح لكم. Il y aura les gardes. L'exemple هذا من le dernier jour d'un condamné de Victor Hugo. Et il y aura les gardes, le condamné, et il y aura les gardes avec leur regard de bœuf. Hein? Ok? Donc il y en a les gardes avec leur regard, النظرات ديالهم de bœuf. Hein? Ok? Donc أنا النظرات ديالهم ديال le bœuf هو الثور. اوكي، هو الثور يعني نظراتهم، ولكن هنايا كالثور بحال كالثور ولكن ما فيش لو موين دو كومباريزون. اوكي، روغار دو بلو. كاين دوطخ اكزومبل في لو شيفاليي دو بالنسبه لي ترون كومان روغار دو تيغر. كاين فيه لو روغار دو تيغر. روغار دو تيغر يعني نظره النمر. يعني ملي كتقول هذا عنده نظرة النمر يعني دوك النظرات ديال هذا الشخص قارنتيهم مع النظرات ديال النمر، ولكن ما درتيش لو موين دو كومباري. يعني ما قلتيش هنايا son regard pareil au regard du tigre. Non, donc on a dit justement regard de tigre. Il a un regard de tigre. Ok, donc on a c'est une métaphore. Donc la métaphore il ressemble à la comparaison. La comparaison. Justement, la différence entre les deux, voilà le type de comparaison. Ok, le type de comparaison. Dernièrement, on a la personnification. Avant, bien sûr, c'est la dernière, ok. La personnification. L'espace, c'est la personnification. C'est la même chose. Il n'y a pas d'espace. Ok. Donc, je vais aller comme la personnification. Ok. T-I-O-N à la fin. La personnification. Donc, la personnification, il y a بالعربية التشخيص. كتشخص واحد الحاجة. Personnifie. جات من la personne. Ok. Donc la personnification, elle représente une chose ou une idée sous les traits d'un ou bien d'une personne. Hein, d'une personne, pardon. Okay? Donc elle représente une chose ou une idée sous les traits d'une personne. يعني كتقدم اللي كتهضر وكتبغي تهضر على واحد l'objet, على un animal également, يعني اي حاجه اللي هي جماد اللي هي ماشي انسان، ماشي غير جماد يعني حتى حيوان اكسيتيرا.
le ciel, la pluie, etc. Ok. Donc ملي كتبغي تهضر على هاد الحوايج هادو وكتقدمهم par les traits d'une personne, يعني les caractéristiques un caractère humain كتضيف لهم des caractéristiques humaines. ok. بحال مثلا هنايا هاد la phrase هادي تخدات من l'œuvre Antigone de John Henry. Le jardin dormait encore. Le jardin dormait encore. يعني le jardin هي الحديقة dormait encore. يعني ما زالت نائمة. الحديقة هنايا ما زالت نائمة. Donc là le jardin, on a personnifié le jardin. يعني عطينا واحد le trait اللي هو humain, اللي هو le fait de dormir. Ok. Donc là c'est une personnification. La dernière figure de style c'est l'allégorie. Ok. Alors l'allégorie, qu'est-ce que l'allégorie? L'allégorie représente de façon imagée, ok, de façon imagée, les divers aspects d'une idée abstraite. هنا l'allégorie بالعربية بحال قلتي واحد فن رمزي. اوكي يعني كترمز لواحد الحاجة كتعطي واحد الرمز. اوكي. Donc il représente une idée اللي هي abstraite d'une manière imagée. كتعطيها واحد l'image. واحد l'idée اللي هي abstraite واحد الفكرة اللي هي يعني غير ملموسه انتوشابل ما نقدرش نلمسوها ما كنشوفوهاش اكسيتيرا غير كنتخيلوها في راسنا. اوكي هاد ليدي هادي وكتجعل منها يعني كونكريت كتكونكريتيزي هاد ليدي هادي. اوكي يعني كتجعلها ملموسه كتشوفها. اوكي اكزومبل دونك انا نقدر نعطيكم دي زيكزومبل يعني لي زيدي اللي حنا اصلا ما كان يعني ما كنشوفوهمش اللي سون با كونكريت وكنعطيهم دي زيماج. باغ اكزومبل لا جوستيس اللي كنقولوا لا جوستيس مثلا on représente la justice par la balance يعني ديك الميزان. الميزان مثلا حتى في المحكمه اكسيتيرا كتلقى داك الميزان. اوكي هذيك سي اون ايماج دو لا جوستيس اكسيتيرا. بحال هنا عاوتاني ان اكزومبل دو فيكتور هيغو il a dit hiver vous n'êtes qu'un vilain. ok hiver vous n'êtes qu'un vilain. également l'allégorie عندها هي واحد الامتياز ديالها ان لو مو اللي كنبغيو يعني نحاولوا نجعلوه ملموس يعني كونكريتيزي سو مو لا كيكون او ماجيسكول. واخا يعني ديجا هنايا بيان سور لو ديبي دو لا فراز يعني ماجيسكول ولكن حتى واخا تكون في الوسط يعني نديروها ماجيسكول. مثلا هنايا ديجا داز ال ماجيسكول ولكن عاوتاني ماجيسكول لي بيغ. اوكي دونك لاليغوري لو مو اللي كنبغيو يعني نديرو فيها لاليغوري دونك كنديروها ماجيسكول. هنا ايفير vous n'êtes qu'un vilain. hiver هو فصل الشتاء وقال لي هنا vous n'êtes qu'un vilain. donc il a représenté ce mot là اللي هو l'hiver. un vilain يعني شي حاجه اللي هي انديزيرابل ما كيحبوش الناس بحال شي واحد اللي هو شقي اكسيتيرا يعني ما مرغوبش اكسيتيرا. اوكي فيلان. اوكي دونك هنايا qu'est-ce qu'il a fait Victor Hugo ici? il a concrétisé cette idée qui est abstraite. l'hiver c'est une idée abstraite. اوكي c'est pas concrétisé ما كنشوفوش l'hiver. bien sûr l'hiver يعني واحد الفاصل اللي كنشوفو فيه الشتاء اكسيتيرا. اوكي mais c'est une idée اللي هي abstraite. également ici la liberté. lorsqu'on parle de la liberté, c'est abstrait. Ok, c'est pas quelque chose qui est concret. Ok, c'est abstrait. Ok, donc on a la liberté. Il est en majuscule. La liberté guidant le peuple. Guidant le peuple. la phrase هذه دارت على ديك ليماج واحد يعني لوحه فنيه ديال الفنان ايطالي ما سميتو مازال. دونك واحد الفنان هذا اللي رسم ديك اللوحه ما عرفتش فنان ايطالي ولا فرنسي جو سي با فريمون. المهم واحد الفنان رسم واحد اللوحه مشهوره يعني فيها واحد السيده يعني هازه واحد المشعل بحال هكا والناس قدامها. اوكي دونك درنا لا ليبرتي guidant le peuple. يعني دار واحد الرمز لهاد لا ليبرتي هذه يعني الى ايماجي الى ريبريزونتي دو فاسون ايماجي يعني هذه اللي هي ابستريت لا ليبرتي. également لا ليبرتي نقدر نرمزوها بعض المرات بالحمامه. حمامه بيضاء ولا حمامه بيضاء سي السلام لا بي شي لا ليبرتي هذه.
هذيك اوكي اكسيتيرا لا بي عاوتاني بالحمامه ولا اكسيتيرا اوكي. دونك بزاف د الحوايج بحال هاد الحوايج هادو اللي لا ليبرتي لا جوستيس لا بي لا tolérance اكسيتيرا هاد لي زيدي اللي هما ابستريت on les représente parfois par des images يعني باش اننا نديرو فيهم لا ليغوري اللي هو يعني واحد الفن رمزي كتعطي واحد الرمز لديك الفكره. دونك هذه هي لا ليغوري باش يعني باش كتقدر انك تجبدها في لافراز كتشوف ديك لو مو اللي او ماجيسكول يعني غادي تكون او ماجيسكول هذه هي لا. اذا وصلنا للنهايه ديال هذا الفيديو هذه نتمنى ان يعني الدرس عجبكم وفهمتوا فيه شويه ولا فهمتوا فيه كلشي ما كرهتش انكم تفهموا كلشي. يعني هاد لي فيغور دانالوجي هما لي فيغور اللي هما ساهلين اوكي يعني كاينين لي زوطر فيغور اللي غيجيو ان شاء الله هما اللي غيكونوا فيه شويه صعاب بحال لي فيغور دو بوزيسيون لي فيغور دانتيمياسيون لي فيغور دو سبسيستانس لي فيغور دانسيستانس اكسيتيرا اوكي. يعني غادي نديرو كل مجموعه غنديرو عليها ان شاء الله فيديو باش انكم تفهموا حيت الا درنا يعني جميع لي فيغور دو ستيل في اون فيديو اللي غيجيكم شويه ثقيل ويعني ما تقدرش تواكب لا فيديو كلها. دونك نتمنى انكم فهمتوا واذا ما فهمتوش شي حاجه يعني قولوها في لي كومونتير ان شاء الله ونحاولوا نديروا ليها يعني فيديو ولا اكسبليكاسيون اكسيتيرا اوكي. اذا السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.